لا خلا ما الخطايا هدي المدايا هدي البرايا بالله ما الخطايا هدي المدايا هدي البرايا بالله خلا الهدايا هل البرايا بالله لا غلا لو البراء له صفاء له جمال بارتخاء له زبان له جمال ابتغاء سما بنينا إضراب الماء أنا أورام خلما أورام ظلما باخر رمضان لا إله إلا الله الماء أورام ظلما سبمننا إضرام الماء الأورام خلما أورام ظلما باخر صب سنت بالخجكم أورام ظلما باخر سبمننا فذاك يهدى ذاك يهدى لو ما يرى سب ذا لو يرى حد مجيرا خير البذيرة للزيت لا إله إلا الله المنيرة للزيت كده ما يحمل مسيرة البزيرة خير النزيرة للزيت مسكن لي ساكن سر لي باكن لي واكن أزل لي ساكن سر لي باكن داي منجن لي سادة أنجل كان أمرك حنسل لغلا للمسال جلنا خايح المفقير عبر الكسير زد وخيرا عظمي خايق مفقير عبر كسير زد وخيرا أما لا إله إلا الله فقير والخفية والأجيال وحديث البخلاء
خداي لا وختابي عدم مع المدى إذا كخواري انتخالا وجل لذبان إذا كخواري انتخالا وجل لذبان بنزل خلايا بين النظام ولا نزال ما لغتك لك خوارج بنزل خلايا بين النظام بنزل خلايا بين النظام ولجائب عن زراب سيدواب ومن يغوام الجياب إنواب أما يغوام بدجاي خير البرية البرية للخزايا رب جاي خير البرايا البرايا للخطايا جاي خير البرايا البرايا خطايا أنت الكريم أنا الخديم بك زين أنت الكريم أنا الخديم في مدار خير الأنبياء وإلى العين كريم أنا الخديم أنت الكريم درنودي بعملا وإلى الليل كريم أنا الخديم يا ويلى الليل أنت الكريم أنا الخديم قديم درنودي إيقظنا كنتم ديرا فلا إني بمدح أنا صبي سيدنا
غدا ما بنا غدا ولا غدا ما بنا غدا ما بنا غدا ولا ولا يغيثنا بلا عباد gam le ina gawaga ina gawaga ba yafasin mara limustawa mani ñaar loxo tago ñu màggal sëñ Bamba ku dem di yàlla nga fekke déwén loxo lil mustafa xayri xalqilaay alu la jabra makka madina jaraño na kullal wara ara iramal wara
سر لا يزال man te xam na Mbàkke borom Daaru Salaam ak gaawam jërëjëf nga dëgg de barki borom سر لا يزال sama sama Mbàkke man te baba man ñoo sa guru bandi xarit jërëjëf سر لا يزال wala mi na ñëpp dégg lu Mbàkke te ñu tax a Mbàkke jërëjëf بكبير علم رهبان ورهبان bari bare su xajalin waa bala bi la ñëpp ñu tax taxaw ñu kër maam Cheikh Ibrahima Fall coolu téléphone bi dëpp gi ko woon ngi sëñ ñam ni xadi Fall jàmbaar ji jërëjëf alxaysu min zambi jodin bari su xajalin وليس غاب لخوف من فرار لو من الحلم ما لم به جبر xale ma naa teel la yaakaar ñëw ni sëñ maam Cheikh Issa Dieng sëñ Bara Dieng sëñ Naar sëñ Youssou Dieng jërëjëf لا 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 في البرايا وزابار إن الرسول لسيف يستدعى مهند من سيوف لا يبتر maam Cheikh Issa Dieng sëñ Cheikh Ibrahima Mbengue sëñ Sidi Mbengue yàlla fi yàgg jërëjëf إن الرسول لسيف يستدعى مهند من سيوف لا يبتر كن من جملة الأخيار مرتبة man teel ba ba di Mbengue sëñ Cheikh ba ba di Sila sëñ Basiru Sila sëñ Ousseynou Sila jërëjëf لكل من جمعة الأخيار مرتبة لكنما أحمد المختار صلى عليه الذي في الجار خدمه xale ma naa teel la yaakaar ñëw ni borom jàkk yi gi sëñ maam Cheikh Ibrahima Fall jërëjëf أحسن عليه إلا بالجرح
سلما ويختار جاري لمن سلما قل بعمل ولا taxaw magal si Bamba yàlla nga fekk déwén ku ko fekk déwén ku ko taxaw ci kaw magal si Bamba ku ko def yàlla nga fekk déwén ku ko taxaw ci kaw magal si Bamba jar na ko Bamba nee na waajan axraanu bada ajru wal badu wal axraanu badu تخصيص ما شمروا هم الهجوم في الجزار لمن لا أمد الليل في سواي يلا sopp si mama defal nañu sa loxo ci borom Tuuba sayala kulli naas waqdaro mama nena binno sinil khayla imane khayla ya jefedam الذي أدنكم binno sinil imane من وعذاب ولا بل لجميع كما يدير ونتخوى عزما عذاب والمدابا لجميع كما تخوى الاسواد من لا سيما الخير سيدهما أمر jërëjëf